سورو آروساں دینی مراگشانی رد برجاہنت ضلع کیچ دمگ دشتا آروسا واز و نصیحتی دیوانی برجمدارک بتک مدرسہ عثمانیہ مدیر کتیم مولانا عبدالسلامہ گشتنگ داتا کے امی سالہ کیچ مند دشت و کشکر میتگاں بازی سورو آروساں دیوان بتک ملک کا دینی مراگش برجم داشتگ ای یک جوانی گامگیجی وشیانی ودا اودائی یاد کنک او ایوڑی مراگشا چا ملک نشاو سلکاریا چا بچید گوستگین شپا بزا 15 دسمبرہ ماجد جان کاشاپی ہارو سے درگتا سیرت النبی صلی اللہ علیہ وسلم درگتا یک مراگشی برجمدارک بودتگ مراگشا تحفظ قرآن کاشاپ نو دربر حافظ داؤد آجی عبدالوہابو دگا مشہوری ناتوانا سالوک نازن تک او سالوک کے پت محمد کاشاپیا اتکگی ممانانی منت گپتگ جارچی نے ڈوبا چاگردی راشن پرید کاشاپیا وتی کو پگن زرتگ